Werfa izarak. Delinga xwe bilind ke Pêxember sallallahu aleyhi ve selleme got kê. Ila nisfi saq. Delinga xwe bilind ke heta nîvî çûkî xwe Pêxember sallallahu aleyhi ve selleme. Taban ev sahabe nîgahtiye Müslüman biye. Ne eve 10 sala û 5 sala û biye di İslametiyê de. Ewwel hat Müslüman bî ji we umurê Pêxember sallallahu aleyhi ve selleme gotikî irfa izarak delinga xwe bilind ke. Niho مع الأسف قالك ملاهنا السي من بري خلقي را وصالي كرنا دلنقود أرديرة خشقة ودبيجنا خلقي سنته. نظام معنى سنتي چيا سنته واجبة سنته فرضة سنته أولا إنسان مسلمان بك قنبار وأن قنبار أن خير جيد كي قنبار وهجر بك. يعني پیغمبر صلى الله عليه وسلم بيجي أخوف ما أخاف عليكم الأئمة المضلين. وتدبيني إمام. سر من برا پیغمبر صلى الله عليه وسلم شخلكي ربانت كبجورن واجبة. دلنگا كرد بجنا واجبة. ما تبكى خير جدت نك سنة يا پیغمبر صلى الله عليه وسلم. أول أمر پیغمبر بيجي وصية بيجي وقت مسلمان بيجي بيجي ارفع إزارك. ارفع إزارك إلى نصف الساق. پیغمبر بيجي إزرة المؤمن إلى أنصاف ساقه. پیغمبر صلى الله عليه وسلم الصحابة ديتن دست بالدلنجيوا دلنجيوا بلندت كير جوها بين فدري. واجب إنسان مسلمان أبها بك. شوفوا پیغمبر بيجي من جر إزاره أو كسي دلنجا خو دريشك خيلاء يعني تكبر رب العالمين سبحانه وتعالى لنار رجا قيامته. هجا رب العالمين العبد جنار رجا قيامته حاله وتوته. لا ينظر الله إليه ولا يكلمه ولا يزكيه وله عذاب عظيم. أبا هجش خيلاء راوة هجا نش خيلاء راوة نش تكبر راوة. بيغمبر بيجي ما أسفل الكعبين من الإزار في النار. اجبقوا زجيرا جلتا أود إيقرداي. تقول بيغمبر صلى الله عليه وسلم يقول ارفع إزارك إلى نصف الساق فإن أبيت. هجا سنكاروا فإلى الكعبين. حتى سرچيكا بچيكا راكينا جلي مسلم إنسان مسلمان براوة. وإياك هي بيغمبر نقول يجي فقط بس دلنجو خبلنك قلت وإياك وإسبال الإزار. نكيت دلنجو خديشك. إمام عمر رضي الله عنه وقتي الطعنة لهات الداين وهات الشهيد كين البر ريفيو قلال بي البر منه جحيلجي آيوا كسارة كن أو كسن إمام عمر راكن جلو أدرا خشجي البر باكرجي يا فلان كس. دلنجا خراكة أو اشترى باقشتري أو تتقواترد برخ رب العالمين سبحانه وتعالى. قد يترخ رب العالمين بالانترد به. إمام عمر تقول آي بينا من بس ما أساخ بم نخير. ودي داجي نصيحته وصية المسلمان آكر.